بسم اللہ الرحمن الرحیم۔ لیہ ٹی وی ایچ ڈی دا ہفتہ وار مقبول پروگرام تھل رنگ گھن کے تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائی حاضر خدمت ہے تے سلام عرض کریندے۔ سامعین تے ناظرین، اڄ میں تہاکوں ݙسیندا ڄلاں کہ ساݙے اڄ دے تھل رنگ دے مہمان جیڑھے کہ محتاج تعارف کوئی نہیں، پورا وسیب دا ہک نشابر ناں ہے، علم و ادب دا، تحقیق دا۔ میری مراد ہے سائیں پروفیسر عمران میر صاحب، جیڑھے کہ محقق وی ہن، ادیب وی ہن، دانشور وی ہن اور شاعر وی ہن۔ سرائیکی اردو وچ بہترین کم پئے کریندن، ساکوں انہاں تے فخر ہے۔ تے اڄ ساݙے تھل رنگ وچ انہاں نے ٹائم ݙتے، اساں انہاں دے تحت ہیں اور انہاں کوں لکھ بسم اللہ آہدے ہیں۔ جیویں جو تہاکوں پتہ ہے کہ تھل رنگ دا جیڑھا فارمیٹ ہے، او کہیں نہ کہیں شخصیت دے نال اساں ڳالھ مہاڑ کریندے ہیں۔ اڄ ساݙی خوش قسمتی ہے کہ ساݙے سٹوڈیو وچ اے مہان ہستی تشریف گھن آئن۔ جتنا وی اساں شکر ادا کروں گھٹ ہے۔ تاں میں گزارش کریساں سائیں عمران میر سائیں کنوں کہ ساݙے جیڑھا نوجوان فیس بک تے، یوٹیوب تے یا سوشل میڈیا نال جڑیا ٻیٹھے، اوویں تاں تہاݙا تعارف پرے پرے تئیں لوک ڄاݨدن۔ نوجوان، جیڑھا نواں نوجوان ہے، اوکوں ڄاݨݨ کیتے، انہیں ڄاݨݨ کیتے اساں تہاݙا تعارف پچھسوں، تہاݙا ڄمپل کتھوں دا ہے، تہاݙا خاندانی پس منظر کیا ہے، اور تہاݙے علمی ادبی جیڑھے کم کار ہن اور تعلیم، اور اس وقت تساں کتھاں تعینات ہیوے اور کیا کریندے ہو اور تہاݙے ٻال ٻچے کیا کریندے؟ جی سر، سارے کولوں پہلے تاں میاں شمشاد سرائی صاحب، تہاݙا بہت شکریہ۔ اور پروگرام آرگنائزر فریدی صاحب، اور اے تمام، میں سمجھدا کہ تھل رنگ جیڑھا ہے پیا، تساں تھل کوں، تھل دی ثقافت کوں اور اتھوں تھلوچیں دی جیڑھی ریت روایت ہے، اوندے کیتے بڑا اچھا آہر ہے، اچھی کوشش ہے۔ اور میں سمجھدا کہ ساݙے کولوں قومی میڈیا دے اکارڈنگ پیرلل میڈیا ہی ساکوں جیوا سڳدے، ساݙی شکتی۔ تاں تساں ساݙی وسوں کوں شکتی ݙیوݨ والے مہان دوست ہیوے، لکھ آدر۔ لیکن میں فقیر جیڑھا ہے، پٹھانے خان دی نگری ہے۔ ماشاءاللہ۔ کوٹ ادو اور اڄوکا او ضلع تھی ڳئے۔ واہ۔ میں اتھوں دا ڄمپل ہاں۔ صحیح۔ اور ناں جیڑھا قلمی ہے، محمد عمران ہے، تخلص میر ہے۔ ماشاءاللہ۔ اور پہلے ایم اے سرائیکی کیتا ہا۔ ماشاءاللہ۔ اور اوندے وچ نمایاں پوزیشن، گولڈ میڈل ہک اصطلاح ہے، میں کیتا ہا۔ اور اوں توں بعد ایم اے اردو کیتا، بعد ازاں ایم فل سرائیکی، اسپیشلی میݙا کم ہا اشو لال صاحب دی نثر نگاری۔ بہت خوب۔ کیونکہ بطور شاعر اشو صاحب دا تعارف پورے خطے وچ، یعنی ماورائے خطہ وی، یعنی بین الاقوامی او شخصیت۔ کاؤنٹیبل۔ لیکن انہاں دی جیڑھی ہک نثری جہت، واہ، دانشورانہ سطح ہے، او دبی پئی ہے۔ ایم فل سرائیکی میں انہاں تے کیتا، اشو لال دی نثر نگاری۔ واہ۔ اے کیتا۔ تے لکھݨ پڑھݨ دا شوق ڄماندرو ہا پیا۔ صحیح ہے۔ اڄ کل جیڑھی پوسٹنگ ہے، being a assistant professor, Government Degree College Dera Ghazi Khan میں صاحب شعبہ ہاں۔ اور ایندے نال نال میں اساں میں عرض کراں کہ نصاب کمیٹی ہے جیڑھی میٹرک دا نصاب مرتب کریندی۔ اچھا، اچھا۔ اوندے کوآرڈینیٹر ہن ڈاکٹر جاوید حسن چانڈیو صاحب، بہاول پور والے۔ جی، جی، بالکل۔ او ساکوں لیڈ کریندن اور اساں 10 ممبرز ہیں۔ اور میکوں اے اعزاز اللہ تعالیٰ دی ذات والے سے عطا ݙتے کہ سارے یعنی مہا ہستیاں ہن، سینئر ترین اہل علم۔ واہ۔ یعنی مرحوم شوکت مغل صاحب، جی، بالکل، او ساݙے ممبر ہن۔ جی۔ اچھا، مرحوم شمیم عارف قریشی صاحب۔ ہاں۔ تاں او جیڑھے 10 لوگ منتخب ہن، ممبرز، ٹھیک ہے۔ تاں نو اے مہان دوستاں دے نال میں 10واں بندہ پایا۔ ماشاءاللہ سائیں، ساکوں فخر ہے۔ جی سر۔ ایں حوالے نال۔ اللہ تہاکوں خوش رکھے۔ تاں نصاب کمیٹی دے وی ممبر ہیں اور پہلی کتاب نائنتھ ٹینتھ جیڑھی، مطلب، مرتب تھئی، اچھا۔ او اساں کیتی۔ بہت خوب۔ اور او چھپ وی ڳئی ہے۔ صحیح۔ تے اوندے وچ ہک کم میں اے کیتا ہا کہ ساݙے مظفر ڳڑھ ضلع دے بڑے نامور، جی، یعنی انسان دوست شخصیت ہن، بیسیکلی سردار ہن، جی، یعنی کوڑے خان جتوئی صاحب۔ جی، جنہاں نے املاک وی وقف کیتی۔ جی سر، اور انہاں دی چونکہ اولاد کائنا ہئی، تاں اے جیڑھا مظفر ڳڑھ والا پل ہے پیا، واہ، اے پہلی واری، یعنی سرائیکی وسیب کیتے اعزاز دی ڳالھ ہے، لکھیا نہیں ویندا۔ صحیح۔ اے پل پہلی واری جیڑھا بݨیا، تاں سردار کوڑے خان جتوئی صاحب دے ذاتی پیسے نال بݨیا۔ اچھا۔ ایکوں کہیں سرکاری سطح تے نہ بݨایا۔ صحیح۔ تے انہاں خود مطلب ہے ڈونیٹ کیتا۔ ٹھیک ہے۔ تاں کوڑے خان جتوئی صاحب دا ݙوجھا کارنامہ کہ جیڑھی انجمن حمایت اسلام بݨی، جی، لاہور آلی، انہاں کوں چندہ ݙیندے ہن۔ واہ۔ اور میں انہاں کوں سرائیکی وسیب دا سر سید سمجھدا۔ بالکل۔ اور ایہی ناں نال ݙاہویں اچ میݙا لکھیا ہویا سبق پڑھایا ویندے کہ محسن وسیب سردار کوڑے خان جتوئی۔ صحیح، بہت وݙی ڳالھ ہے سئیں۔ اور ویسے وی جیڑھے ڈسٹرکٹ لیول دے سکول ہن، کوڑے خان پبلک سکول، جی جی، اے وی انہاں دے وقف شدہ املاک چوں حاصل شدہ ریونیو دے تحت چلݨ لڳے۔ تاں مطلب اے ہے کہ وسوں کیتے جو بندہ، جیویں تساں ہک میڈیا دے اتے آواز پہنچیندے ٻیٹھے وے، جی، لکیاں ہوئے ہستیاں گھن کے آندے ٻیٹھے وے، اے ہے خدمت وسوں دی۔ جی۔ تاں اساں مطلب اے ہوں چونکہ علمی مطلب اے پروفیسری فیلڈ آکھو، HED آکھو، جی، اتھاں ہے تاں میں مقدور بھر کوشش کریندا رہ وینداں کہ جیڑھے لوگ گوشہ گیر ہن، بالکل، اور ہن ساݙے ہیرو، لابی دے تحت دبے پئے، جی، تاں او تک وی ساکوں رسائی حاصل کر کے انہاں دا جیڑھا جائز حق ہے، مقام ہے، او ماورائے صلہ و تمنا انہاں کوں ݙیوݨا چاہیے۔ بالکل۔ تاں کوشش لڳے رہ ویندے ہیں۔ جی۔ تے کم۔ ٻہوں خوشی تھئی ایں حوالے نال تھی۔ تے اساں اے پچھوں کہ تساں دبستان کوٹ دودائی کوں ٻہوں وݙا ناں ہے تہاݙا۔ صحیح۔ اور تساں اتھاں ٻہوں محفلاں وی جمیندے ہو اور تہاݙا ہک سلسلہ ہے۔ صحیح۔ اور تہاݙی ہک بزم وی ہے اتھاں اور ٻہوں سارے اچھے پروگرام انہاں نے کرائے۔ تاں میں اے پچھساں کہ تھوڑا جیہا ساکوں ذاتی طور تے ݙسیسو کہ تہاݙا کوٹ ادو دے شہر اچ ہے ڄم پل تہاݙا اتھاؤں دا ہے، تہاݙا خاندانی پس منظر؟ جی، میں عرض کرینداں، جی سر، تہاکوں خوش رکھے۔ بیسیکلی کوٹ ادو جیڑھا موجودہ ہݨ ضلع ہے اور ادو خان دے نام تے شہر آباد ہے اور ادو خان میرانی۔ میرانی بلوچ۔ جی۔ تاں اے ادو خان دے نا مغرب وچ پچادھی پاسے، اچھا، موضع ہے لوݨ والا۔ اچھا۔ جی ہاں، اردو وچ آکھو تاں نمک والا۔ جی ہاں، لوݨ والا، لوݨ، نمک، ٹھیک۔ لوݨ والے اچ میݙی ڄم پل ہے، سدوزئی فیملی نال سدوزئی پٹھان، ٹھیک۔ جی سر۔ تے بعد ازاں ول وݙ وݙیرے شہر ڳئے، زمیناں صاف ظاہر ہے دیہات ہی رہ ڳئیاں۔ جی۔ بندے ہجرت کر ویندن، اے زمین دی اے ہک او ہے، چس آکھو، ہک وفا آکھو، زمین ہجرت نہیں کرے۔ تاں اساں شہراں دے کوٹ ادو، سدوزئی فیملی نال تعلق ہے، لیکن اساں سرائیکی ہیں۔ ٹھیک ہے۔ اساں، کیونکہ ہک اہم ڳالھ اے ہے کہ بندہ نا کیرلے وسوں دا بیٹا بݨدے۔ واہ۔ ہک مفکر نے آکھیا ہے کہ جیڑھا شخص کتھائیں آ کے آباد تھیندے، جھوپڑی لیندے، صحیح، بعد ازاں بھاویں تاج محل ہی بݨیندے، ٹھیک، اوں وقت تک او شہر دا پتر کائنی۔ کیلے بݨسی شہر دا بیٹا، زمین دا بیٹا؟ سن آف سوائل جیکوں آہدے۔ او اوں ویلے بݨسی جیلے اوندے کہیں خاندان وچوں ہک شخص دی قبر اوں علاقے وچ بݨسی۔ بݨسی۔ واہ واہ۔ او سن آف سوائل ہوسی۔ بہت اچھا۔ او ول او دھرتی ڄایا ہوسی۔ دھرتی ڄایا۔ تاں اساں ایں دھرتی دے ٻال ہیں۔ فخر ہے ساکوں۔ بالکل۔ اور میݙا تہاݙے ایں چینل دے توسط نال وی، جی، کہ جیڑھے احباب سرائیکی کاز تے کم کریندے پئے، انہیں کوں ایہو میں گزارش کریندا پیاں کہ ہر جا پولیٹیشن کرو، جی، یعنی بھلا ادارے دے وچ نہ کرو۔ صحیح۔ یعنی ہک سرائیکی تنظیم ہے، ٻئی ہے، ٻئی ہے، ٻئی ہے، جیڑھے 10 تنظیماں ہن۔ جی۔ ہݨ 10 آپس وچ ہک ٻئے نال کرݨ پئے ویسن تاں 11واں بندہ بچا ویندے۔ جی۔ یونٹی ہووے، ایویں اہل علم وچ یونٹی ہونی چاہیے۔ بھئی ماورائے تساں لابی کم کریندے رہو۔ سوہݨی ڳالھ کیتی تساں۔ صحیح، بالکل۔ بسم اللہ۔ اور بالکل۔ اچھا، اے کہ اچھا، تساں سوال کیتے کہ او تنظیم، ہاں، تنظیم دا میں عرض کراں کہ خواجہ فرید لٹریری فورم میݙا گزشتہ 12 سال کولوں، ہاں، کوٹ ادو وچ کم کریندا پئے۔ اور سرائیکی دانشوراں دا وی اتھاں اساں کٹھ کریندے رہے، اردو دا ہی کریندے ہیں۔ اساں زباناں کوں پیار تے اور پریم دے کہیں جذبے اچ ݙیہدے ہیں کہ زباناں ساریاں یکساں احترام دے لائق۔ جی۔ میں پڑھا پیا کہ زباناں اللہ بݨائن۔ جی۔ اور اے جیڑھے مندے زباناں اچ پلوتے مندے، اے انسان دے ایجاد کردہ۔ ایں واسطے ساریاں زباناں یکساں۔ بہت خوبصورت ڳالھ کیتی ہے تساں۔ اور میں سمجھدا کہ پاکستانی زباناں ہی نے سئیں۔ جی، بے شک۔ اور پاکستان انہاں خوبصورت زباناں دا ایک گلدستہ ہے۔ جی، بے شک۔ اور میں سمجھدا کہ انہاں اچ محبت، مہر و محبت دی ڳالھ کیتی ونڄے، ہک ݙوجھے دے اظہار دا ذریعہ ہن۔ اور سرائیکی زبان تاں او زبان ہے، اگر میں اڳلے ݙینہہ اسلام آباد دے ہک اینکر ٻیٹھی ہئی، جی۔ او آکھے کہ مجھے یہ سمجھ تو نہیں آتی، لیکن جب یہ سرائیکی بولتے ہیں تو میٹھی بہت لگتی ہے۔ ولا او تہاݙے منہ تے ڈھیر مٹھی لڳدی۔ ہاں، سرائیکی ویسے نماݨی ٻولی ہے، مٹھی ٻولی۔ تے او وݙی ڳالھ ہے۔ تے اونویں کہ بھئی اے فروری دا مہینہ ہے اور ایکوں تاں جیڑھا نا ورلڈ نے ایکوں منائے زباناں دی بنیاد تے 21 فروری کوں۔ جی۔ ساݙا ایک چند ݙینہاں دی مسافت تے ہک ورلڈ وائیڈ ہک ݙینہہ آندا پئے، جی، جیڑھا کہ ماء ٻولی دا اوکوں ناں ݙتا ڳئے۔ اور سرائیکی جیڑھی ہے، اے محبت، مہر دی اور صوفیاء دی زبان ہے۔ بے شک، بے شک۔ اور ایکوں جیڑھا ہے نا سئیں، میں سمجھدا کہ ایکوں you N اے نے وی ہݨ تسلیم کر گھدے۔ بالکل، بالکل۔ یونائیٹڈ نیشن نے ایکوں شامل کیتے۔ ایز اے زبان شامل کیتے۔ بالکل۔ اور ایندے اتے میرے خیال وچ ہݨ جھڳڑݨ فضول ہے۔ فضول ہے سر۔ جی ہاں۔ کیونکہ جیلے عالمی فورم دے اتے، جی ہاں، ایکوں ٻولی نہیں، بینگ اے زبان، زبان دے طور تے من گھدا ڳئے۔ من گھدا ڳئے۔ اور زبان ہمیشہ اوں ویلے بݨدی ہے جیلے اوندا اپݨا کلچر ہووے، اوندی تہذیب ہووے، اوندا اسطوراتی نظام ہووے، جی، اور اوندا محاورہ ہووے، جی، اوندا پہاکا ہووے، اوندی تاریخ ہووے، ہاں، اوندی تنقید ہووے۔ بالکل۔ اچھا، اوندا اسطوراتی نظام ہووے۔ تاں سرائیکی زبان امیر زبان ہے، ایندا ہر او زاویہ موجود ہے جیڑھا عالمی زبان دے طور تے سامݨے آوݨا چاہیدا ہے۔ تے اے بینگ اے زبان دے طور تے ایکوں من گھدا ڳئے۔ ہݨ جیڑھا شوشہ چھوڑیندے تاں اے میں سمجھدا کہ اے وݙا، اے اچھا عمل ہے۔ جی، ایندا ہک اپݨا حروف تہجی ہے، ایندا الفابیٹ ہے۔ اور میں سمجھدا، تساں تاں زیادہ بہتر سمجھدے ہو کہ ایکوں جیڑھا ساݙی اوپن یونیورسٹی ہے، انہیں ایندے سرائیکی دے وچ ایم فل تک میرے خیال شروع کرا ݙتے، پی ایچ ڈی تک کرا ݙتے۔ اور ہݨ تاں کالجاں وچ وی اے الاؤڈ تھی ڳئی ہے اور کالجاں دے وچ آپشنل دے طور تے۔ میں عرض کراں سر کہ پی پی ایس سی جیڑھا میاں صاحب ساݙے ہی، جی، جی، پنجاب پبلک سروس کمیشن، جی، 2012 تک سرائیکی زبان دا لیکچرر نہ ہا۔ ٹھیک ہے۔ اے 2012 توں ایکوں، یعنی پنجاب پبلک سروس کمیشن نے وی ایں زبان کوں بینگ اے زبان منے بطور۔ صحیح۔ اور ہݨ ایں ٹائم کوئی 35 کالجاں دے وچ 120 لیکچرر اور اے پیز پڑھیندے ڳئے۔ صحیح۔ 2012 کولوں یعنی پی پی ایس سی دے وچ لیکچرر دی 17 دی سکیل دی سیٹ او اناؤنسڈ ہے۔ اناؤنسڈ۔ اور ہݨ تک 120 نوجوان مختلف کالجز وچ پڑھیندا کھڑے بطور زبان۔ زبان پڑھیندا پئے۔ جی سر۔ اور ایکوں پنجاب ٹیکسٹ بک بورڈ نے وی ہݨ کتاباں شروع کر ݙتیاں۔ کتاب چھپی پنجاب ٹیکسٹ بک بورڈ دے طرفوں۔ جی۔ او سرائیکی دی برائے 11ویں کوں چھپ ڳئی۔ جی، او وی آ ڳئی ہے، کالجاں وچ پڑھائی ویندی پئی ہے۔ تاں میرے خیال وچ کہ ایکوں ہݨ سوشل میڈیا تے جیڑھے دوست ایکوں کریندن، تے ہک سوال وی آئے سامعین دی طرفوں کہ اے پچھلے ݙینہاں ہک پنجابی کانفرنس دے ناں تے، کیونکہ تہاݙی ہک تنظیم ہے خواجہ فرید دے حوالے نال، تے انہاں نے خواجہ فرید کوں سرائیکی نہیں پنجابی شاعر آکھݨ دی کوشش کیتی ہے۔ تے تہاݙے خیال دے مطابق اے کیہ تک؟ میں ایہو جیڑھا اساں گفتگو کریندے پئے سے، اوندا فکری تسلسل ہے۔ ہک تاں سوال بہت خوبصورت ہے اور اڄ دے اے ہزاراں لوکاں دی تشنگی ہے اس بھئی کیوں اے تھئے؟ اے سوال ہݨ ریلیونٹ ہے۔ گزارش اے ہے کہ ہر زبان نا جیویں محاورے دی تݙ تے اڳوں آندی ہے، ٹھیک ہے۔ کلچر دی تݙ تے اڳوں آندی ہے، یا ٻولی ٻولݨ والے دی تݙ تے اڳوں آندی ہے، ٹھیک ہے۔ ایویں شعراء دی تݙ تے وی اڳوں آندی ہے۔ ٹھیک ہے۔ یعنی جیویں اگر فارسی وچوں رومی کوں کڈھ ݙیو، جامی کوں کڈھ ݙیو، ابن عربی کوں کڈھ ݙیو، جی، تاں او ادب نہیں رہندا۔ ادب نہیں۔ بڑا باندھ تھی ویسی۔ اردو وچوں میر کوں وی نہ چا کرو، غالب کوں وی نہ چا کرو، فیض، فراز، اقبال، کیا بچسی؟ یعنی جیویں اردو زبان اپݨے شعری سرمائے کیتے ناصر کاظمی تک، میر تک دی محتاج ہے۔ محتاج ہے۔ میر انیس صاحب تک مرہون منت، بالکل، کہ انہیں زبان کوں انرچ کیتے۔ ایویں سرائیکی لینگویج وچ آئیکونک پرسنالٹی ہے خواجہ رحمت اللہ علیہ۔ اگر اہل پنجاب، جبکہ ایکوں اگر پنجابی آکھ آکھ کے پنجابی کلیم کرݨ وچ کامیاب تھی ویندے ہن، تاں ولا سرائیکی صوبے دا اور سرائیکی زبان دا مقدمہ کمزور تھی ویندا۔ یعنی انہاں دی اکھ ہے کہ ایہو ہک ہی پرسنالٹی ہے۔ اگر ایکوں اساں کلیم کر کے اپݨا کر ویندے ہیں، تاں ولا سرائیکی دے جیڑھے 6 کروڑ بلند انہاں دا مقدمہ کمزور تھیسی۔ جی۔ خواجہ فرید رحمت اللہ علیہ کݙاہیں دعوے نال ڳئے، انہیں کݙاہیں پنجابی زبان دے وچ اپݨا اظہار تک نہیں کیتا۔ ٹھیک ہے۔ انہیں ہمیشہ زباناں دا احترام کیتا۔ صحیح ہے۔ کہ او فارسی ٻولیندے ہن۔ اچھا، انہاں دے مقبوس جیڑھے قول ہن، او فارسی وچ ہن۔ مقابیس المجالس نامی کتاب فارسی وچ۔ اچھا۔ انہاں نے، اچھا، اظہار دا وسیلہ جیڑھے گفتگو حکایتاں آہدے ہن، فارسی وچ ہن۔ ٹھیک ہے۔ اچھا، اردو شاعری وی انہیں کیتی، بے پناہ اچھی شاعری کیتی۔ جی۔ بعد ازاں او سرائیکی توں لوٹن تاں ولا انہیں خالص تل وطنی روہی، تھل، کچھی، دمان ایسی زبان وچ کیتی کہ جیڑھی اتھوں دے تل وطنیں دی زبان نہیں، او پنجابی زبان دے شاعر کوئی نہیں، بلکہ پنجابی جیڑھے این جی اوز ہن، جی، انہاں نے ساݙا سرائیکی صوبے دے مقدمے کوں کمزور کرݨ کیتے شوشہ کھیݙے، جبکہ خواجہ فرید رحمت اللہ علیہ سرائیکی دے شاعر ہن اور کوئی پنجابی دا شاعر۔ ݙیکھو جی، ساݙا سرائیکی دانشور جیڑھا ہے، او انہیں کݙاہیں کلیم نہیں کیتا کہ شاہ حسین ہے یا او ہن پنجابی جیڑھے ہن۔ حالانکہ بابا بلھے شاہ صاحب، شاہ حسین صاحب، انہیں دی زبان جیڑھی انہاں نے کافیاں لکھے، تساں حیران تھیسو کہ اگر 100% لغت مرتب کرو تاں 70% سرائیکی ہے۔ سرائیکی دا او ہے۔ بالکل سرائیکی الفاظ، جی۔ سرائیکی محاورے۔ جی۔ لیکن اساݙا وݙا پن اے ہے، اگر پنجابیاں نے انہاں کوں کلیم کر کے اپݨا کیتا، اپݨا کیتا ہوئے، تاں اساں کݙاہیں ہڑتالاں نہیں کیتی۔ ہاں، صحیح۔ تاں واپس ولا۔ جی۔ اساݙے وی سانجھے ہیرو ہن۔ ایویں ہی ساݙے تھل رنگ دے پروگرام دی وساطت نال اساں اے آکھسوں کہ خدا دا نہ منو اور سرائیکی دے حوالے نال یا پنجابی دے حوالے نال اے سوال پیدا نہ کرو۔ مہر محبت وچ رہو۔ اساں وی تہاݙا احترام کریندے ہیں۔ ہر زبان دا سرائیکی جیڑھا دانشور، لکھاری ہے یا اتھوں دا جیڑھا وی وسنیک ہے، او انہاں دا احترام کریندے۔ تساں کوں وی حق ہے کہ تساں اے سوال پیدا نہ کرو اور محبت نال رہو۔ بے شک۔ تاں بہت شکریہ سائیں، ایں حوالے نال۔ تے تہاݙا بہت سارا کم ہے، تاں اوں حوالے نال اوں پاسے آندے ہیں سائیں۔ جی۔ تے تساں اردو دے بڑے مانے جانے شاعر وی ہیوے اور لکھاری وی ہیوے۔ تہاݙے ادارت وچ مدیر اعلیٰ ہیوے تساں سہ ماہی بور دے۔ صحیح۔ اور او وی تہاݙا جیڑھا نا اے متواتر اے چھپدا پئے۔ جی۔ اے وسیب دے وچ اے بڑی دانشمندی پیدا کریندا پئے اور لکھتاں ایندے چ آندیاں پئین۔ ایویں ہی تہاݙی جیڑھی حال اچ ہی کتاب آئی ہے، جیوݨ کتھا۔ اے سرائیکی شعری مجموعہ۔ سرائیکی شعری مجموعہ ہے پروفیسر عمران میر صاحب دا۔ ٻہوں ہی انہاں تے وی ڳالھ مہاڑ کریندے ہیں۔ تے انہاں نے ہݨ حال اچ ہی مرتب کیتے، سائیں، کہتی ہے تجھ کو خلقِ خدا۔ پروفیسر حماد خان جیڑھے کہ اس وقت امریکہ اچ مقیم ہن، ساݙے وسیب دے اے ہن، ناں ہن ٻہوں وݙا۔ انہاں دی فن و شخصیت اتے انہاں نے اے کتاب مرتب کیتی ہے۔ اساں انہاں توں مبارکباد پیش کریندے ہیں سائیں۔ تے اچھا، اے ݙسیسو کہ تہاݙے کتنے اس وقت تک کتاباں منظر عام تے آ چکیاں؟ مرشد، ایویں ہے کہ پہلی جیڑھی کتاب ہے 2013 چ آئی ہے، اور میں چاہواں ہا تاں اپݨے شعری مجموعے ہݨ تک گھن آواں، کئی گھن آواں۔ میݙا مزاج اے ہے کہ وسوں کوں کشے لوٹا ݙیو۔ ایویں مطلب ایں رنگ اچ 2013 اچ کوٹ ادو دی پہلی کتاب نثری آئی، جیڑھی یکسر تاریخ ادب دے اتے مشتمل ہے۔ واہ، وݙا کم ہے۔ مثلاً، یعنی اکثر شعر گونجا ویندے کہ احساس کے انداز بدل جاتے ہیں، ورنہ آنچل بھی اسی تار سے بنتا ہے کفن بھی۔ اے حضرت میاں سوہݨی بھٹی صاحب۔ اچھا، اے شعر ہا پیا بڑا تغزل آشنا، لیکن انہاں دے بارے کوئی لکھیا کوئی نہ، کوئی انہاں کوں سیو کریا، محفوظ کریا۔ پہلی کتاب میاں صاحب 2013 وچ پس غبار دے ناں نال۔ پس غبار، جی۔ پس غبار۔ جھوک پبلشر ملتان نے شائع کیتا۔ تاں اوندے وچ اساں کوشش کیتی، میں ذاتی طور، او جیڑھے ساݙے وݙے مہاندرے، جو ساݙے پیش رو، جی، انہاں کوں محفوظ کروں۔ واہ۔ تاں او میݙا تحقیقی کم ہا۔ وݙا کم ہے۔ اور ضلع کوٹ ادو دے او لوگ جیڑھے فوت تھی ڳئے ہن اور مہاندرے ہن، انہاں کوں اساں محفوظ کیتے۔ پہلی کتاب یعنی تذکرہ نگاری آ۔ تذکرہ نگاری۔ او پس غبار ہے۔ بعد ازاں کمت دے نال 2013 اچ۔ اچھا جی۔ او میݙا ݙوجھا تنقیدی مجموعہ ہے۔ واہ۔ اور او ول وسوں بھر دے، یعنی عزیز شاہد صاحب کولوں گھن کے مخمور قلندری صاحب تک۔ اچھا۔ انہاں دی غزل دے نقد و نظم۔ واہ۔ یعنی جیڑھے لوگ سینئر ہن اور انہاں دے اکارڈنگ نویاں آوازاں ہن۔ صحیح۔ انہیں کوں ملاؤ تاں سرائیکی شاعری دا کیسا ورژن سامݨے آ، او تھی سڳدے۔ واہ۔ اچھا، ول اوں کمت دا موضوع ہا فریدیات۔ واہ۔ پہلے چار مضامین فریدیات دے موضوع تے، اوندے تھیسز اے ہا کہ خواجہ فرید رحمت اللہ کیا اپݨی خواجگی دی وجہ کولوں عظیم ہے، جی، یا اپݨی شاعری دی وجہ کولوں عظیم ہے؟ اچھا۔ اے ٹاپک چھیڑیا ڳیا۔ واہ۔ تاں ݙوجھی کتاب کمت تھی۔ کمت۔ تریجھا میݙا شعری مجموعہ جیوݨ کتھا دے نال آ چکے۔ جی۔ اور چوتھی میݙی مرتبہ کتب ہے، کتاب ہے، کہتی ہے تجھ کو خلقِ خدا۔ پروفیسر حماد خان میرانی جیڑھے سانجھے دوست ہن، بالکل صحیح، بالکل ایویں۔ انہاں دے فکر و فن دے اتے دنیا بھر دے مشاہیر، حتیٰ کہ ناصر کاظمی صاحب دے بیٹے باسط سلطان کاظمی لندن وچ ہن، انہیں رائے لکھ ݙتی۔ واہ واہ۔ اچھا، ایویں تساں کہ بھارت، جی، جی۔ اتھاں راحت اندوری مرحوم، جی ہاں۔ مرحوم فوت ہے، انہاں نے مضمون لکھ ٻیٹھے۔ واہ۔ اچھا، ایویں جاوید اختر صاحب انڈیا دے بڑے اچھا فیم ہے انہاں دا، جی، جی۔ نغمہ نگاری، اچھا۔ تاں انہاں دی رائے بھی، اور تہاݙا اپݨا مضمون بھی، تساں کرم فرمائی کیتی۔ واہ۔ یعنی کہ اے کتاب دے وچ سارے اے دنیا بھر دے، دنیا بھر دے، دنیائے اردو، یعنی امریکہ، شمالی امریکہ، اچھا۔ کینیڈا، لندن، اچھا، پاکستان، واہ واہ۔ بھارت، اور اے تمام دے جیڑھے سربر آوردہ احباب ہن، ہاں۔ انہاں دی تحسینی و تنقیدی رائے کوں اساں اکٹھا کیتے۔ تاں سفرنامہ نگار مستنصر تارڑ دی وی میں ݙیہدا پیاں، جی۔ ایندے پچھوں۔ جی، بیک ٹائٹل رہے انہاں دی۔ بیک ٹائٹل تے، واہ واہ۔ اندرون ٹائٹل سر عطاء الحق قاسمی صاحب نے اور باسط سلطان کاظمی۔ جی، جی، بالکل ایویں۔ تاں مطلب اے ہک، میں سمجھدا میں سب، چونکہ بندہ جیڑھا حماد صاحب ہے، اے ساݙے علاقے دے، جی، ڈیرہ ڈویژن۔ ڈیرہ غازی خان دے۔ تاں ایکوں میں مرتب اس واسطے کیتے کہ ساݙے وسیب دا بندہ ٻاہر ڳئے، واہ۔ تاں بینگ اے سرائیکی کہ اتھاں ڳئے، اتھاں ٻہہ کے ول ایں شخص کوں اعزاز ہی مل ڳیا سر۔ جی ہاں۔ امریکہ دے وچ، جی، رہ کے پہلا شخص ہے جیندی سرائیکی اچ کتاب امریکہ اچ چھپی، اردو دے پکھے۔ واہ، جی، بالکل، جی، جی، جی سر، جی۔ صحیح۔ تاں او انہاں دے اتے ضروری ہا کہ اساں ݙکھاؤں کہ بھائی ساݙے سرائیکی وسوں دے بندے کوں، جی، دنیا دے دانشور کیویں ٹریبیوٹ پیش کرے۔ جی سر۔ اے سئیں، میں بالکل انہاں کوں واقف وی ہاں اور ساݙے مہربان وی ہن، فقیر نواز ہن۔ دوست ہن سئیں۔ تاں اے جیڑھا نا، ݙیکھو، اتھاں ونڄ کے انہاں نے ریڈیو وائس آف جی، بالکل، بالکل، بڑے جاندار پروگرام۔ پروگرام ݙیندن اور اتھوں جیڑھے وی ساݙے اتھاں ونڄن وزٹ تے، انہاں کوں ویلکم آہدن، انہاں نال پروگرام کریندن۔ بالکل۔ انہاں دا وݙا پن ہے اور اپݨی ماء ٻولی کوں اتھاں نہیں بھلے۔ ہاں جی۔ ورنہ بدیس ونڄ کے لوگ اپݨی ترجیحات چولی وٹا ویندے۔ تے تساں انہاں تے کم کیتے سئیں، ٻہوں ایندی ضرورت وی ہے ساکوں۔ اور انشاءاللہ ساݙے وسیب دے لوگ ایکوں اے تعارف تھی ڳیا اور منگویسن وی سہی۔ منگواوݨ دا کوئی پتہ تاں ہے؟ پتہ تاں مرشد تساں ٻیٹھے ہو تے ایندے اتے سیل نمبر ݙتا ہوئے۔ اچھا۔ اور میݙا فون نمبر ہی ایڈریس ہے، ایندے اتے اساں ݙتا ہوئے۔ ٹھیک ہے جی۔ جی سر۔ تاں مطلب ہک فون دی دوری تے کتاب ہے پئی۔ ہاں، ہاں۔ کوئی دوست مطلب ہک میسج ہی کر ݙیسی، ایندے پچھلے صفحے دے اتے لکھیا کھڑے سر۔ جی، جی، جی۔ جی سر۔ جی، بالکل۔ میں عرض کریندا سر، thank you very much. میں جناب کوں لکھیا سی۔ تاں ہک مطلب مس کال دی دوری تے ایندے تے صحیح۔ اے میل چیزاں لکھیا کھڑے۔ جی، جی۔ سامعین، ناظرین، اے کتاب جیڑھی ہے، اگر تساں ایکوں پڑھݨا چاہو یا گھنݨا چاہو، او گھنݨی چاہیدی ہے۔ تے ٻہوں وݙا کم کیتے پروفیسر عمران میر صاحب نے، انہاں ترتیب ݙتے۔ ایندے اگر تساں منگواوݨا چاہو تاں اے انہاں نے جیویں فرمائے کہ ہک کال دی دوری دے اتے کتاب تہاکوں اویلیبل ہے۔ اور نمبر ہے، اگر تساں نوٹ کرݨا چاہو، 03338912962۔ اردو چ میں ݙساں چا، 0333 8912962۔ اور سرائیکی ݙساں، 333، 0333 891 2962۔ ایندے اتے تساں کال کریسو، اے کتاب تہاݙے کول پہنچ ویسی۔ تاں ٻہوں شکریہ سئیں ایں حوالے نال۔ تاں ہݨ اے کہ بھئی تہاݙے اتے، میں ݙٹھن کہ تساں جامعات دے وچ جیڑھا نا کم جیڑھا کرویندے پئے ہو یا تہاݙے اتے جیڑھے تھیسس تھئن، تاں او وی ݙسی ڄلوں کہ کافی ہے، اور اوندے متعلق۔ میں جی، میں عرض کریندا، چونکہ میاں صاحب جݙاں دا بی ایس اچ مقالہ جات لازمی ہے، تاں اے میں سمجھدا اچھا ایچ ای ڈی نے کیتے کہ وسوں دے جیڑھے لوگ ہن نا سر، جی۔ تاں پہلے تھیندی ہوندی ہے کݙاہیں کہیں دے اتے مقالہ لکھیا ویندا۔ اور ٻئے دی ہک جیڑھی سک ہے، او ودھی رہندی۔ ہݨ اے ہے، ہر جامعہ جیڑھی ہے، اوندا اٹھواں سمسٹر دا ٻال جیڑھا ہے، اونکوں کمپلسری ہے کہ او 100 صفحے دا مقالہ لکھسی۔ اور اے وی نال آکھیا ڳئے کہ بھئی جیڑھے علاقے دا ٻال ہے، او کوشش کرے اپݨے او مقامی ہیرو کوں تلاش کرے اور اوندے تے مقالہ۔ تہاݙے زیر نگرانی وی کافی کم تھیندا پئے۔ جی سر، میں عرض کراں، ہݨ ایں وقت تک میں کوئی 30 احباب دے اتے میری نگرانی اچ، اور ایسے مطلب اے دوست جیڑھے ڈیزرو پرسنالٹی ہے۔ بالکل۔ مثلاً حکیم یامین انور صاحب، واہ۔ انہاں دا او شاید گمنامی اچ ہے۔ صحیح۔ قاسم راز صاحب۔ ہاں، قاسم راز صاحب۔ اور ایویں لاتعداد، یعنی 30 لوگ ہݨ تک میں انہاں کوں سم اپ کیتے۔ ٹھیک ہے۔ میݙے اتے وی کجھ چار ہک مقالہ جات غازی یونیورسٹی چوں تھئے۔ جی، جی۔ جی سی لاہور چوں تھئے۔ واہ۔ او وی تھی پئے۔ میں سمجھدا اے ساݙی سانجھی عزت ہوندی ہے۔ جی، جی۔ وسیب دا مان ہو۔ بالکل، بالکل سر۔ اللہ تہاکوں خوش رکھے۔ تاں اے بڑی خوشی تھئی ایں حوالے نال سئیں، تساں کم کریندے پئے ہو، سرپرستی کریندے پئے ہو، نگرانی کریندے پئے ہو، اور ایویں انشاءاللہ اے کم ٹردا رہسی۔ جی۔ اور تے ہݨ تہاݙی جیڑھی اے ساݙے کول جیڑھی اے کتاب جیڑھی آئی ہے جیوݨ کتھا، اساں چاہسوں ایندے وچوں کجھ کلام وی ساکوں عطا کرو، کیونکہ ڳالھ مہاڑ سݨݨ والے گھٹ ہوندن تے او تانگھ وچ ٻیٹھے ہوندن، کوئی کلام سݨوا۔ جی، جی، میں تے ساکوں عطا کرو آ کوئی کلام وی۔ میں ضرور، بلکہ فریدی صاحب ہوݨی دا اے جیڑھا سٹوڈیو تہاݙا ہک رلویں کاوش، جی ہاں۔ ایکوں سلام ہے۔ لیہ T V H D. Layyah T V H D, اے وسوں دی ٻہوں اچھی اڳواݨی کریندا پئے، خوبصورت خدمت کریندا پئے۔ تاں میں میاں صاحب تہاݙے توسط نال ݙیکھݨ سݨݨ والے جیڑھے احباب ہن، اللہ انہاں کوں سلامت رکھے۔ جی ہاں، وت وی اساں ݙسیندے ڄلوں کہ جیڑھے وی فیس بک تے پروگرام ݙیہدے پئن یا یوٹیوب تے ݙیکھسن، او لیہ T V H D O search کریسن تاں اے پروگرام انہاں کوں بالکل سامݨے ہوسی۔ جی۔ میں تہاݙی اجازت نال جی، جی، عطا ہو۔ کہ ہک نظم ہے، بیسیکلی جیوݨ کتھا دے وچ میں کوشش کیتی ہے چھوٹے چھوٹے نظماں۔ بہت اچھے۔ ڈیجیٹل عہد ہے، کجھ اوندا مورل تھیم وی ہووے، جی، جی۔ سنڄاتی کرے۔ پہلی نظم ہے چھوٹی۔ ٹرینڈ ہے، ماڈرن ٹرینڈ ہی ہے۔ ہاں جی۔ کہ نظم دا عنوان ہے میاں صاحب، کوڑا سچ۔ واہ، کوڑا سچ۔ ہے وی سچ، ہے وی کوڑا۔ ہاں، وݙی ڳالھ۔ کنٹراڈکشن ہے۔ جی، جی، عطا ہو۔ کہ تہاݙی اجازت نال کہ جی، جی۔ بھلا بھلا ہے۔ بھلا بھلا ہے۔ بھلو بھلی ہے۔ بھلو بھلی ہے، واہ واہ۔ بھلا بھلا ہے۔ بھلو بھلی ہے۔ بھلو بھلی ہے۔ کوئی مہان تے نہ کوئی بلی ہے۔ واہ۔ بھلا بھلا ہے۔ بھلو بھلی۔ بھلو بھلی ہے۔ کوئی مہان تے نہ کوئی بلی ہے۔ نہ کھلا پڑ ہے نہ بند ڳلی ہے۔ واہ۔ نہ کوئی پاپی نہ کوئی ولی ہے۔ واہ واہ، واہ واہ۔ اے کوڑا سچ ہے۔ زبردست۔ اچھا، ول ہک ٻیا ہے، ݙو شعر کے۔ جی، جی۔ ہک ویݨ آکھو یا ساݙی اجتماعی سائیکی آکھو، جی۔ کہ بندہ کیویں سوچیندے۔ صحیح۔ جیڑھے اوندے نال دروہ کیتا ونڄے، جی، جی۔ تاں او ہے ݙو شعر کہ اکھیں ݙٹھے خواب اساݙے مٹی تھئے۔ واہ۔ اکھیں ݙٹھے۔ اکھیں ݙٹھے خواب اساݙے مٹی تھئے۔ مٹی تھئے۔ وسوں وسدے تڑ تے تاݙے مٹی تھئے۔ اکھیں ݙٹھے خواب اساݙے مٹی تھئے۔ اور وسوں وسدے تڑ تے تاݙے مٹی تھئے۔ مصرع ݙیکھسو مرشد کہ ݙور ہلاوݨ والے تاں بس ݙور ہلائی۔ واہ۔ ݙور ہلاوݨ والے تاں بس ݙور ہلائی۔ خواب اساݙے یا ول تہاݙے مٹی۔ ہائے ہائے۔ ݙور ہلاوݨ والے تاں بس ݙور ہلائی۔ خواب اساݙے یا ول تہاݙے مٹی۔ بہت، بہت۔ اچھا، ایندے وچ ساریاں نظماں ہن؟ نہ مرشد، ایندے وچ غزلاں وی ہن۔ کوئی رنگ اوندا وی سب؟ ہاں، جی بالکل، میں غزلاں، بلکہ ایندے وچ ہک ڳالھ اے ہے کہ جیوݨ کتھا وچ مرشد چھوٹیاں چھوٹیاں، مطلب، بحر جا، مثلاً ہک مصرع کہ اٹا لو رکھݨے۔ اچھا۔ اے غزل دا ہے۔ واہ۔ آغاز ہے کہ اٹا لو رکھݨے، توا دھو رکھݨے۔ واہ۔ اٹا لو رکھݨے، توا دھو رکھݨے، مونجھ دی مالا وچ پھیوا پو رکھݨے۔ واہ، واہ، واہ۔ اٹا لو رکھݨے، توا دھو رکھݨے، مونجھ دی مالا وچ پھیوا پو رکھݨے، اور دل درسال اتے، دل درسال اتے۔ درسال اتے اساں کھو رکھݨے۔ واہ، واہ، واہ۔ دل درسال اتے۔ بہت خوب، بہت خوب۔ اساں کھو رکھݨے اور میل ہے لہاوݨ، پول جو رکھݨے۔ واہ۔ اور تیݙے نال سانگا رکھݨے۔ واہ، واہ۔ ٻئی میں چھوٹی بحر دی کہ چپ چاپ ٹھیک ہے۔ اچھا۔ عشق دی توفیق ہے۔ بہت اچھا۔ چپ چاپ ٹھیک ہے۔ عشق دی توفیق ہے۔ بہت اچھا۔ مر ڳئی مونجھ کوں رکھ ہتھڑیک ہے۔ بہت اچھا۔ ہتھاں توں مٹ ڳئے سیت آلے لیک ہے۔ واہ۔ مر کے وی ݙیہدے ہیں تھک پیوں جی۔ واہ، واہ۔ اے چھوٹے چھوٹے بحر دے۔ کیا بات ہے سئیں۔ ہاں، اے چھوٹے چھوٹے۔ اے وی ٻہوں فن ہوندے کہ چھوٹی بحر وچ لکھݨا۔ صحیح۔ اور اوندے وچ ما فی الضمیر پیش کرݨا۔ واہ، واہ۔ سر، اے تہاݙیاں محبتاں۔ واہ۔ اور میں چھوٹی بحر دے ایویں ݙو شعر ترے میں چا سݨاں۔ جی، جی۔ کہ ڳالھ ایویں ٹری ہے۔ واہ۔ ڄال جیویں جھری ہے۔ واہ، واہ۔ ڳالھ ایویں ٹری ہے۔ ڄال جیویں جھری۔ ڄال جیویں جھری ہے۔ ہاں ݙل ڳیا۔ ہاں۔ سور جݙاں سری ہے۔ واہ۔ ہتھ اچ پھل ہن۔ واہ۔ کچھ اچ چھری ہے۔ واہ۔ کالے کالے وال ہن۔ چٹی چٹی کھری ہے۔ ہائے، ہائے۔ کالے کالے وال۔ وال ہن۔ چٹی چٹی کھری ہے۔ کھری ہے۔ کیا بات ہے۔ کندھ نال چلھ ہے۔ واہ۔ چلھ پچھوں ہری ہے۔ بہت اچھا۔ کندھ نال چلھ ہے۔ چلھ پچھوں ہری ہے۔ عشق مت رکھی ہے۔ مت وݙی بری۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ۔ بہت، بہت خوب، بہت خوب۔ اے تہاݙے نام ہے پسند۔ صحیح۔ تے ایندے وچ بس غزلیں ہن؟ نہ، غزلاں ہن سئیں، نظماں ہن۔ ٻیا کیڑھا رنگ ہے؟ اور میں، متفرقات ہن۔ ہاں۔ مثال میں ہک سݨاواں چا کہ جناب ہوݨی دے نظر کہ ایندے وچ میں کجھ دوستاں دے نامے وی نظماں کیتن۔ جی۔ ڈاکٹر اشو لال صاحب دے نامے ہن۔ جی، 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 سارے ڈاکٹر مزمل صاحب دے حوالہ ہن سئیں، جی ہاں۔ تے ڈھیر سارے دوستاں دے نامے ہن۔ جی، جی۔ تے میں ایویں چھوٹی جہی کہ نظم ہے، میں پاک طاہر ساݙے دوست ہن۔ صحیح، صحیح۔ احمد پور شرقیہ دے۔ ہاں، ݙاڈھا ناں ہے۔ انہاں دے لکھے کیتے کہ دھرتی تھئی سہاڳݨی۔ واہ۔ ہا چندر بھوئیں تے لتھا۔ واہ واہ۔ نظم مرشد کہ دھرتی تھئی سہاڳݨی، ہا چندر بھوئیں تے لتھا، روہی دی قسمت جاڳڑی، واہ۔ مٹی دا چمکیا متھا، واہ۔ پاݨی دی ٹوبھے راڳڑی، بہت اچھا۔ کونجیں دا لہہ پیا جتھا۔ کیا بات ہے۔ پاݨی دی ٹوبھے راڳڑی، واہ۔ کونجیں دا لہہ پیا جتھا۔ کن لا تے آپ سݨیوسے خود اپݨی جیوݨ کتھا۔ آہا، جیوݨ کتھا۔ بالکل، اے عنوان وی ایندے چ آ ڳئے اور روہی وی ساکوں ݙکھا ݙتی ہے۔ ماشاءاللہ سئیں، زبردست۔ اور ایں توں علاوہ وی اساں تہاݙے کولوں انتخاب تہاݙا اپݨا سݨنا چاہسوں۔ جی۔ جیڑھا تساں عطا کرو۔ جی سر، کہ میں ہک مصرع میں اکثر والدہ نال ہی ریلیٹ کریندا۔ جی۔ کہ میݙے، بلکہ وی تیݙے چودھار یار میلے۔ اچھا۔ تیݙے چودھار یار میلے۔ تیݙے چودھار یار میلے ہن، تیکوں ماء دی دعا لڳی ہوئی۔ ہائے، واہ واہ، واہ واہ۔ ہک دعا ہے کہ اگر کوئی بندہ یعنی رفعت والے پاسے، ظاہر ہے کہ ہاں، ترقی والے پاسے ویندا پئے۔ ترقی ہے، ظاہر ہے کہ اوندے پچھے کوئی دعا ہے اور ماں دی دعا ہے۔ واہ واہ۔ تیکوں ماں دی دعا ہے، وگرنہ بندہ کیا ہو۔ ایویں۔ کہ تیݙے چودھار یار میلے ہن، تیکوں ماں دی دعا لڳی۔ دعا لڳی۔ اے میݙا سرائیکی چوں اپݨا ایہو شعر میکوں اچھا پسند وی ہے، اچھا وی ہے۔ جی سر۔ اور اساں بڑے تھورائت ہیں جناب دے۔ شکریہ۔ تے سوال سامعین کنوں آندے پئے۔ جی جی۔ آہستہ آہستہ تے بڑی مقبول اور بڑا پسند کیتا ویندا پئے تہاݙا پروگرام سئیں۔ شکریہ۔ اور ہک سوال آئے سئیں کہ سرائیکی لوکاں دی ترجمانی تے حقوق دی ڳالھ کرݨ والیاں جیڑھیاں تنظیماں جی۔ اے کم کریندے ودن، تے کیا اے ساریاں ہک پلیٹ فارم تے اکٹھے تھی سڳدین تے مشترکہ جدوجہد نہیں کر سڳدیاں؟ کیا کہیں کوں ایندے اتے کوئی مقالہ تساں ݙیسو؟ جی مرشد، میں بلکہ میݙے اے جیڑھا سوال ہے، میݙے اندر دی ترجمانی ہے کہ میں اکثر سوچیندا وی رہے۔ صحیح۔ کہ ݙیکھو نا، ساݙے کولوں پہلی جیڑھی سیاسی پارٹی دا آغاز بݨدا ہے، ہاں۔ او پاکستان سرائیکی پارٹی بݨدی ہے، تاج لنگاہ۔ تاج لنگاہ۔ اچھا، تاج لنگاہ صاحب کولوں تھوڑا جیہا پہلے ساݙے استاد فدا حسین گاݙی صاحب، گاݙی صاحب۔ انہیں ساکوں قومیت دی شعور ݙتے تے کوشش۔ ہݨ سیاسی جیڑھے شعور دی ڳالھ ہے، اے تاج لنگاہ صاحب مرد میدان ثابت ہوئے۔ او وی مرحوم آہدا ہوندا ہا، کیونکہ اوندے کجھ شاگرد ہن جیڑھے اوندے نال ہوندے ہن۔ جی ہاں۔ بعد ازاں انہیں اپݨی پارٹی بݨا گھدی، او ترٹدا ترٹدا او کھیرو کھانڈ تھی ڳیا معاملہ۔ ہاں۔ ایہو سوال بیرسٹر تاج لنگاہ وی اپݨے بعض لاسٹ دے انٹرویو وچ آہدا کہ یار، کیا اساں اکٹھے نہیں تھی سڳدے؟ صحیح۔ ہݨ ایہدا جیڑھا میں ہک بطور طالب علم ݙیہداں، جی۔ تاں اتھاں نا چھوٹے چھوٹے مفادات۔ مفادات۔ مثال دے طور تے اسماء شماری کوں ہک پاسے رکھوں، ݙو چار ناں ایسے ہن، مثال ظہور دھریجہ صاحب دی اپݨی پارٹی ہے۔ جی ہاں۔ اچھا، خواجہ غلام فرید کوریجہ صاحب موجود ہیں۔ جی، جی، بالکل۔ کوٹ مٹھݨ، انہیں دی اپݨی ہک سرائیکی پارٹی ہے۔ جی۔ اچھا، بیرسٹر صاحب ہوݨی دی بیٹی او اپݨی پارٹی چلی پئی۔ پروفیسر صاحب۔ حمید اصغر شاہین صاحب مرحوم دے صاحبزادے، انہیں دے شاگردان اپݨی پارٹی چلی پئے۔ ایویں ڈیرہ غازی خان وچ ملکانی صاحب، جی۔ انہاں دے سردار اکبر ملکانی صاحب، اکبر ملکانی مرحوم۔ خدا بخش چوک، ڈیرہ غازی۔ ہݨ ایندا سوال اے، پارٹیاں اتنا ہن، ہاں۔ اکٹھے وی تھی سڳدے۔ تھی سڳدے۔ تاں اے بڑے یعنی دل تے پتھر رکھ کے بڑی ݙکھ نال آکھݨا پوندے کہ اے نہیں تھی سڳدا۔ نہیں۔ کہ اوندی وجہ ہے کہ جب تک، یعنی ہک سوال ہے کہ ہک بندہ آندے سرائیکی پارٹی دا جھنڈا چیندے، او اڳلے 10 سالیں چ آپ ڈیولپ تھی ویندے، پارٹی بھل ڳئی۔ پارٹی۔ ہݨ ہک شخص اوندی آڑ اچ اپݨی ڈیولپمنٹ کتھے منگدا؟ ساکوں اے ہک پاسے رکھݨا۔ اے ہک پاسے۔ یعنی مفاد، کاز دی خاطر یکجا تھیوݨا۔ لوبھ، طمع، لالچ۔ ہاں، اوکوں اے جب تک نہ نکلسن، اکٹھے نہیں تھی سڳدے۔ اچھا۔ تے اگر سٹیٹ ایکوں، یعنی کہ انہاں چیزاں کوں ہٹ کے، اگر سٹیٹ ایکوں گھن گھنے اور مطالبے کوں نہیں، اچھا ہے، ریاست یا انتظامی طور تے وی ریاست اگر کر گھنے تے او میرے خیال وچ اچھا ہوسی۔ اچھا ہوسی۔ کیونکہ اساں تاں انتظامی ونڈ چاہندے ودے ہیں، اساں تاں لسانی تعصب دے حق وچ کوئی۔ جی ہاں۔ اچھا، ہک ٻیا سوال ہے امیر صاحب کہ بلوچ جیڑھے ہن، صوبہ بلوچستان انہاں دا ہے اور سندھ دی زبان، سندھیاں دی زبان سندھ ہے، پٹھاݨاں نے اپݨا جیڑھا نا تبدیل کرا کے خیبر پختونخوا رکھ گھدے۔ پنجاب جیڑھا ہے، کیونکہ فارسی دا لفظ ہے پنج آب۔ جی، جی۔ پنج آب فارسی، وت وی اساں پنجاب، انہاں صوبہ پنجاب کیتا۔ کشمیر جیڑھا نا آزاد کشمیر بݨائی کھڑن۔ تاں کروڑاں دی تعداد وچ سرائیکی ٻولݨ والے اپݨی جیڑھی ہے پہچاݨ صوبے سرائیکستان دے ناں توں محروم ہن، تے اے صوبہ سرائیکستان بݨنا چاہیدا ہے، انہاں کوں سنڄاݨ ملݨی چاہیدی ہے۔ بلکہ تہاݙے بات کی سے یہ بڑا اہم ترین ہارٹ ٹچنگ ایشو ہے، بہت بڑا سوال ہے۔ ہݨ ایندے وچ نا اساں کوں 6 کروڑ پلس لوک ٻولݨ والے۔ یقین منو، ساݙے سرائیکیاں اچ طمع کوئی نہیں۔ یعنی جیڑھا انہیں دا اڳواݨ بݨ کھڑدے، سوال اوندے تے۔ اوندے تے۔ یعنی یہ 6 کروڑ اساں ہیں لوک پلس۔ ہݨ یہ 6 کروڑ اپݨی آئیڈینٹی we منگدے، یہ مخلص وی ہے کہ یار ساݙے ووٹ دا صحیح استعمال تھیوے، جیکوں اساں ݙیندے او اڳوں نہ وکے، ساݙے ووٹاں نال کھلواڑ نہ کرے۔ ایویں جیڑھے ساݙے سرائیکی لیڈر بݨ کے اڳوں آندن، ساݙا عام سادہ بندہ، او انہاں دے راہ تے ٹر پوندے بھی یہ ٹھیک ہے۔ ہݨ سوال ایں عوام ٹھیک ہے، عوام حق منگدی کھڑی۔ انہیں دی جیڑھی اڳوں منزل آشنا نہ کرݨ والی قوت ہے، او وی ساݙے وچوں ہے۔ جیڑھا ساݙا مینڈیٹ گھن کے او اڳوں ونڄ کے گروی رکھ ݙیندے۔ صوبہ وقت دی اہم ترین ضرورت۔ ضرورت۔ یہ ہووݨا چاہیدا۔ ایندے نال میاں صاحب تھیسی کہ جیڑھا ساݙا یہ بیلٹ ہے نا، اتھاں یونیورسٹیاں بݨسن۔ یونیورسٹیاں بݨسن۔ اچھا، اتھوں the revenue اتھائیں تے لڳسی۔ بالکل۔ الگ سنڄاݨ اور امن کیتے۔ اور یہ جیڑھا لسانی بھا ٻلی کھڑی ہے، ݙیکھو، ساکوں، میں سرائیکی ہاں۔ یعنی جیڑھے میں ٻاہر صوبے وینداں تاں شناختی کارڈ ݙیکھ کے، یہ چونکہ پنجاب وچوں آئے ہوئے۔ حالانکہ میں تاں آپ میں روندا کھڑاں کہ میکوں پنجاب وچوں ریونیو نہیں ملدا۔ نہیں ملدا۔ جیڑھے اساں ادر صوبے وچ ویسوں تاں اساں کوں سرائیکی ڳݨدے وی کوئی۔ او ساݙے صوبے والا مد نظر رکھ کے ساکوں وی استحصالی سمجھدے۔ ایں واسطے ساݙی خدارا یہ اپیل ہے تہاݙے ایں چینل، ایک بڑا ماڈرن اور بڑا اچھا ایک تہاݙا ایک کم ہے۔ ایندے توسط نال کہ اساں جیڑھے سرائیکی لوک ہیں، اساں امن پسند، امن پسند ہے۔ اور ساݙی سرائیکستان دے ناں دے اتے، سرائیکستان دے ناں دے اتے، یہ ساݙی سنڄاݨ ہے، یہ ساکوں ݙتی ونڄے۔ اور ایہو جب تک یہ حل تھیسی، اچھا، یہ وفاق کیتے وی بہتر ہے۔ ایندے نال ہتھوں وفاق مضبوط تھیسی۔ مضبوط تھیسی۔ مضبوط۔ جی سر، یہ بہت ضروری ہے صوبہ، بے حد ضروری۔ تاں میرے خیال چ ایندا لفظ وی سرائیکستان ہووݨا چاہیدا ہے کہ نہ کہ جنوبی پنجاب۔ نہ، ݙیکھو، اگر ہک سوال، یہ تہاݙی ڳالھ وچوں، میاں صاحب، کتنا ݙکھ دی ڳالھ ہے، لالی پاپ ݙیندن، جنوبی پنجاب اوویں لے آکھو، کیا تساں اہل جیڑھے لاہور ہیوے، کیا شمالی پنجاب کوں ڳالھی نہ سمجھسو؟ صحیح۔ تساں پہلے شمالی پنجاب کوں ہضم کرݨ دی طاقت تاں رکھو۔ ہاں۔ ساکوں جنوبی پنجاب آکھسو تاں اتھوں دے لوگ ہݨ ݙیکھو، اتھاں ادب کریئیٹ تھیندا۔ فرض کرو تارڑ سے بڈر۔ جی ہاں۔ ہݨ جیویں اساݙا اتھوں اشو لال ویندے لاہور، او آہدن جنوبی پنجاب کا شاعر۔ جی ہاں۔ اگر تہاݙا تارڑ صاحب دی کتاب کوں اساں اتھاں آکھوں، اے شمالی پنجاب دے افسانہ نگار دی کتاب ہے، کتنا عجیب۔ عجیب لڳسی۔ ایں واسطے اے کوئی جنوبی پنجاب نہیں، اے سرائیکستان ہے۔ جنوبی پنجاب اگر تساں رائج کریندے ہو، ولا شمالی پنجاب وی تہاکوں ساہݨا پوسی، او تہاݙے دل مردہ کوئی نہیں۔ ہاں۔ ایں واسطے سرائیکستان وقت دی ضرورت ہے۔ جݙاں پورے صوبے وی ایویں کھڑن تھئے۔ کیونکہ ساݙے کولوں قانونی طور تے وی یہ جواز موجود ہے، خیبر پختونخوا بݨ سڳدے تے سرائیکستان کیوں نہیں بݨ سڳدا؟ اچھا، ہک ٻیا سوال آئے کہ جیڑھے ویلے سرائیکی صوبے دی ڳالھ ٹردی ہے، جی۔ تاں کچھ ایجنسیاں یا کچھ یا کوئی وی، او صوبہ بہاولپور the issue اٹھا کھڑدن۔ ہاں، بالکل، یہ وی چال ہے۔ جی۔ جی، جی۔ تے ایندے متعلق تہاݙا کیا خیال ہے؟ میں مرشد تہاکوں عرض کراں، یہ ساکوں نا ݙیکھݨا پوسی پس منظر۔ جی۔ جو ڳالھ سیاق اور سباق نال سوہݨی لڳدی۔ گزارش یہ ہے، کیا کݙاہیں ماضی تساں بہاولپور ریاست دا پس منظر چا ݙیکھے؟ جی۔ یہ بالکل گزیٹیئر ڈٹے پئے، مورخین تمام متفق ہیں کہ ریاست بہاولپور ملتان دی کوکھ وچوں پھٹائی ڳئی ہے۔ یعنی ریاست بہاولپور بعد ازاں انتظامی معاملات وچ بݨائی ڳئی ہے، ملتان دا رقبہ کٹ پٹ کر کے کوئی بݨایا ڳیا۔ ہݨ جب ریاست بہاولپور ملتان کولوں بعد وچ آندی پئی ہے، جی۔ صوبہ ملتان پہلے کھڑے۔ پہلے کھڑے۔ ٹھیک ہے۔ اساں تاں آہدے ہیں۔ بلکہ کشف المحجوب وچ تاں اے تک داتا سائیں لکھ ݙتے کہ نواحِ ملتان۔ یکے از، نواحِ ملتان۔ ہاں، ہاں، او وی لکھے نے کہ لاہور دا وی تاں ایویں لکھے نے کہ بھئی لاہور یکے از ملتان، کیویں او ہے۔ میں عرض کریندا کہ کشف المحجوب مضافاتِ ملتان است۔ میں عرض کریندا کہ داتا صاحب نے وی لاہور کوں مضافاتی علاقہ مضافاتی علاقہ کہ ملتان ملتان آباد ہا، ملتان آباد۔ عروج تے ہا، تہذیب، تمیز، تمدن، علم، ہر چیز پیک تے۔ جی۔ تاں انہیں دی خط و کتابت تھیندی ہوندی زکریا صاحب، زکریا ملتانی صاحب، ہم عصر۔ جی۔ تاں اے خط لکھدے ہوندے۔ جی۔ تاں زکریا صاحب امب پٹھیندے ہوندے داتا سئیں۔ اچھا، واہ۔ جی، خط و کتابت چھپ وی چکے ہن، خطوط باقاعدہ۔ ٹھیک ہے۔ تاں او لکھدے ہوندے ہن، کشف المحجوب وچ بعد وچ لوکاں کوں شامل کیتے کہ زکریا ملتانی سئیں، تساں ہک عظیم جاہ تے پئے ہو، موجود ہو۔ میں تاں چھوٹے جیہے مضافاتی علاقے اچ پیا، جیندا ناں لاہور۔ لاہور۔ ٹھیک ہے نا؟ ݙیکھو، اوں ویلے او مضافات ہا۔ اچھا، کتنا نیرنگی، او مضافات اٹھی کے او دنیا اچ چھا ویندے۔ اور جیڑھا مدینۃ الاولیاء ہے، جیڑھا دنیا اچ قدیم ترین شہر ہے، اوندی اینٹ نال اینٹ وڄا ݙتی ویندی ہے، اوکوں ادھا کر کے بہاول پور بݨا ݙتا ویندے۔ بنیادی طور تے اے ریاست دے اندر جیڑھے معاملات ہن، او ساکوں ملتان دی سنڄاݨ کوں وڳاڑݨ دی خاطر ادھے سرائیکیاں کوں اتھاں فنڈنگ کر ݙیندا کہ صوبہ بحالی بہاول پور دا نعرہ لاؤ۔ کیونکہ ادھے اتھے تاں ساݙے بھرا ہن، اساں جئے ہن۔ او اتھاں کر کے اے ساکوں کمزور کرݨ دی اے سازش ہوندی، اسٹیبلشمنٹ دی سازش ہوندی۔ لیکن میرے خیال نہیں چاہندے، اساں بہاول پور دی بحالی دے حق اچ نہیں۔ نہیں۔ اساں اوں کولوں پہلے آہنے ہیں کہ تساں ملتان کوں بحال کرو، اوندی اصل حالت۔ جیڑھی اصل حالت اچ کریسو، اے سارا ریاست بہاول پور وچ آ۔ جی۔ اور اے مہر محبت نال کرو۔ اچھا۔ ہاں۔ خلوص نال۔ اے ݙیکھو، ساݙا، اچھا، اے جیڑھا معاملات چلدے نیگوسی ایشن نال۔ جی۔ ساݙا کݙاہیں اہل قلم نہ بھڑݨ دے حق اچ۔ نہیں۔ اساں تاں جھمر نال آہدے ہیں بھئی ساݙو متوجہ تھی۔ متوجہ تھی۔ ڈھول نال آہدے ہیں بھئی ساݙو ݙیکھو، ساݙے کلچر کوں ݙیکھو۔ اچھا، مہر صاحب، بڑی مہربانی تہاݙا، بہت سارا وقت گھدے سے۔ تے آخری سوال ہک ہے کہ لیہ ڈویژن بݨاؤ تحریک چلی ودی ہے۔ جی۔ تے جیندے وچ ضلع کوٹ ادو، ضلع لیہ، ضلع تونسہ، ضلع بھکر کوں شامل کرݨ دا مطالبہ عوامی ہے۔ اور ہݨ حکومت پنجاب ایندا ناں مریم آباد ڈویژن دے ناں تے تبدیل کرݨا چاہندی ہے، پلاننگ کریندی ودی ہے۔ ایندے اتے تہاݙا کیا خیال ہے؟ جی، ایندے اتے کوئی، میں ایز اے، مطلب، سرائیکی طالب علم، اے بڑا ہک جارحانہ ریاست دا اقدام ہوسی اگر اے کیتا ڳیا۔ کیوں؟ ساکوں مقامی ہیروز ݙیکھݨے کہ بابا، اگر مریم صاحبہ ہے، اوندے کولوں رائیونڈ محل ہے۔ صحیح۔ او ایں ٹائم 6 کروڑ لوکاں دے نمائندے وی تاں انہاں کوں ووٹ ݙتن تے او سی ایم بݨی کھڑی۔ بالکل۔ اتنا سرائیکیں دا کیا تہاکوں خلوص کافی کوئی نہیں کہ ولا تساں انہاں دی سنڄاݨ تے وی ڈاکہ مریندے وے؟ ہک سوال ابھردے۔ جی۔ کہ ملتان دے وچ ثریا ملتانیکر صاحبہ موجود ہے یا کوئی؟ جی ہاں، بالکل۔ اے ساݙا پورا ڈویژن، جیڑھی ہݨ ڈویژن دا حق اچ آکھے تساں بھکر ہے، کوٹ ادو ہے، اور سارا ملاؤ، کیا اتھاں مستورات بہادر اور شجیع کائنی؟ بالکل۔ ہن پیا۔ بھئی اگر اساں رکھوں تاں اساں ثریا ملتانیکر دے ناں تے کیوں نہ رکھوں؟ بالکل۔ پٹھاݨے خان دے ناں تے کیوں نہ رکھوں؟ ہاں۔ اساں انہاں دے ناں تے نہیں رکھݨا چاہندے۔ نہیں رکھݨا چاہندے۔ بالکل، کیوں؟ اے ہوندے ڈویژن۔ جی۔ ہک شخص دے نال لائبریری منسوب کیتی ونڄ سڳدی۔ جی۔ اگر اوندی میوزک وچ ٻہوں وݙے کارنامے ہن تاں میوزیم کر سڳدے۔ جی۔ آلات موسیقی کر سڳدے۔ اے ڈویژن دے وچ قوماں مختلف، مزاج مختلف، ہک ماس کلچر ہوندے جیکوں آ کے زبان سہارا ݙیندی۔ اساں قطعاً ایندے حق وچ کوئی، ٹھیک ہے، کہ مریم دے ناں تے قطعاً انہیں کوئی سوچݨا وی نہیں چاہیدا۔ صحیح۔ اے ساکوں ولا چھیڑݨ۔ جی۔ کہ جب تھل موجود ہے پیا، لینڈسکیپ موجود ہے پیا۔ اچھا، مریم صاحبہ دی اچیومنٹ کیا ہے؟ الٹا اے تھل ہے جتنا اے علاقہ ہے موجود ہے۔ جی۔ اتھوں دیاں زمیناں تساں الاٹ کر ݙیندے وے اپر پنجاب والے۔ ہاں۔ اور ولا تساں آ ویندے وے ساݙے ناں تے رکھو۔ کیوں رکھو؟ اے دروہ کیتا ویندا پیا۔ بالکل۔ جیڑھا ٹی ڈی اے ہے، ہاں، ٹی ڈی اے۔ ایندا بݨنا وی سر، اے پروگرام دا وقت کوں مد نظر رکھے، اے لمبی ٹاک ہے۔ ٹی ڈی اے جیڑھا انہیں تھل ڈویلپمنٹ اتھارٹی بݨائی ہے، بݨاوݨ والے اے سر ضیاء الحق دور کولوں چلدا۔ جی۔ اتھاں انہیں اے بݨائی، اتھاں سی ڈی اے بݨا ݙتی۔ جی۔ چولستان ڈویلپمنٹ اتھارٹی، اتھوں والیاں زمیناں ہی مل ڳئے، ہاں۔ اتھوں والے مل ڳئے۔ اچھا، اچیومنٹ صفر ہے۔ ولا بھی سنڄاݨ بھی ساݙے کولوں کھسیندے وی غلط۔ اساں بالکل کنڈیم کریندے کہ اساں قطعاً نہیں چاہندے کہ اے ناں اگر ہووے، تھل ڈویژن ہووے۔ تھل ڈویژن ہووے۔ تھل، بالکل۔ ایندا لینڈسکیپ ایہو بݨدا پئے۔ مریم صاحبہ دی اچیومنٹ کیا ہے؟ اے پورے اضلاع جیڑھے ہن، او کیڑھیاں یونیورسٹیاں ݙتے؟ کیڑھا پیوݨ دا پاݨی ݙتے؟ کیڑھا امن و امان ݙتے؟ اچھا، ایہو پورے تھل کوں، اتھوں جیڑھے لوک موجود ہن، کیا سارا ساݙے ناں الاٹ کیتے ساݙے بندے دے؟ کہیں نہیں کیتا۔ جب نہیں کیتا تاں کیڑھی بیس تے تساں آ کے سوال کریندے؟ یعنی ساکوں کمزور سمجھ کے؟ تاں اساں کوئی کمزور، اساں فکری سطح تے پست کوئی نہیں۔ اساں قلم نال ہی احتجاج ہر فورم تے کریندے رہسوں کہ مریم صاحبہ، تساں قابل صد احترام۔ لیکن تہاݙا ایتلا قد کاٹھ نہیں کہ تہاݙے ناں تے ڈویژن بݨا کے۔ ڈویژن دا اے تاں ساݙے نال کھلواڑ ہوسی۔ جی سر۔ ہاں، بڑی مہربانی سائیں، تہاݙا بہت سارا وقت گھدے سے۔ تے تہاکوں آخر تے اے ݙسو کہ تھل رنگ ایں پروگرام وچ آوݨ کیویں لڳے، اور تہاݙا کوئی پیغام ہووے وسیب دے ناں تے، او پیغام ݙیسو۔ ادب اور احترام نال عرض کریساں کہ اے جیڑھا تھل تہاݙا تھل رنگ۔ تھل رنگ HD پیسہ رہے پیا۔ میݙے ݙو چیزاں ہن، ہک ہونا ݙیکھو کہ تھل رنگ کوں سپورٹ کرو سارے احباب۔ عبدالرحمان صاحب، عبدالرحمان فریدی صاحب، میں انہاں دا دلوں بجا تھورائت ہاں، ممنون ہاں کہ انہیں میں جئیں حقیر طالب علم دا ہک جیڑھے کجھ ڳالھیں ہن، انہیں محفوظ کر گھدن۔ عبدالرحمان فریدی صاحب، تہاݙا کم تھل رنگ دے عنوان نال ٻہوں اچھا ہے، اور اے کم جیڑھا اے وقت دے نال نال اے جیڑھی چیز ریکارڈنگ تھی ڳئی، اے دستاویزی شکل وچ آ ڳئی، اور ایکوں اساں کل کوں کوٹ کر سڳدے ہیں۔ بالکل۔ تاں میاں شمشاد سرائیں صاحب، فریدی صاحب، تساں ہاں سڄݨاں دا ٻہوں تھورا۔ باقی میسج کجھ نہیں، میسج ایہو کجھ ہوندے کہ جتھ رہو، ہک ٻئے نال پیار محبت نال، اخلاق نال پیش آؤ اور یاداں اچھا چھوڑو کہ تساں جیڑھی دھرتی ڄمدے ہو، کھاندا تاں ہر کوئی دھرتی چوں ہے۔ پہلا سوال اے کہ تساں دھرتی کوں کیا ݙے کے ٹر ڳئے؟ تاں میں سمجھدا کہ جیڑھا تہاݙا اے کم ہے، اے دھرتی کوں تساں شعور ݙیندے پئے ہو۔ اور ایہو شعور ہی کل کیتے جیڑھا ہک، میں سمجھدا کہ فکری انقلاب دا پیش خیمہ، یا تھل رنگ وچ مکالمے جیڑھے ریکارڈڈ ہے، اے کل دا پیش خیمہ ثابت تھیسی نویں نسل۔ بڑی مہربانی سائیں، تساں بہت سارا وقت ݙتے ساکوں، اساں جناب دے تھورائت ہیں دلوں بجانوں۔ تے ایندے نال ہی پروگرام دا ویلا توڑ کوں پڄیا۔ اپݨے میزبان، اپݨے بھرائی بھائی شمشاد سرائی کوں ݙیو اجازتاں۔ اللہ سوہݨے دی امان۔